بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ گندیم ءِ امبار کنوکانی ہلاف ءَ کریک ڈاؤن کنگ بہ بیت۔ مہلوک گران نہاد ءِ چیزانی بہا کنوکانی اوست ءَ یلہ دیگ نہ باں۔ ڈپٹی کمشنر گران نہادی ءِ چیز بہا کنوکانی ہلاف ءَ کاروائی ءِ واستہ ٹیم جوڑ بہ کناں۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ لوٹاکریسی ءِ سیاست ءَ مہلوک جمہوری ادارہاں تاوان داتگ ءُ وہدے آ ہمک گچین کاری ءَ رد کتگیں مردماں گوشگ بیت کہ فلاں گل ءَ ہوار بہ بئے، گڑا شمئے جمہوری ادارہ نزور باں۔ گڑا اگاں گچین کاری ءِ ٹپ ءَ دارگ ءُ بلوچستان ءِ مہلوک ءَ ووٹ ءِ حق دئیگ بہ بیت، اے مسافر وتی منزل بیہال کناں۔ کلات ءَ ترندیں سارتی، ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک چیز برف جوڑ بوتگ۔ کلات ءَ درجہ حرارت منفی 9 ریکارڈ کنگ بوتگ ءُ ٹینکی ءُ پائپ لائن ءِ آپ برف ءَ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک چہ لوگ ءَ ڈن در اتک نہ کنگ ءَ اَنت۔ دومی نیمگ ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ جے you I F ءِ سیکرٹری جنرل سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ گیس انتظامیہ مہلوک ءِ سر ءَ بزگ بہ کن۔ کلات ءُ مستونگ ءَ سارتی ءِ حد گیش بوتگ، ریکارڈ سارتی ءَ زند ءِ ہمک پڑ ءَ تکانسر کتگ۔ گیس پریشر ءِ بیگواہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ توانائی بچت پلان ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ دیوان ءَ سولرائزیشن منصوبہ ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ بوتگیں پیشرفت ءِ سرا آگاہی دئیگ بوتگ۔ مزن وزیر ءَ کڈنی داتگ کہ گرماگ ءَ اے منصوبہ ہرچ وڑ ءَ سرجم کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ عمران خان شریں سیاستدانے بلے شریں پالیسی میکرے نہ اِنت۔ انچو عمران خان ءَ مزن وزیر جوڑ بوہگ ءِ شوق نہ اِنت، دگہ کس ءَ نہ اِنت۔ مزن وزیر جوڑ بوہگ ءَ پد چے کنگی، اے بابت ءَ عمران خان ءَ آئیڈیا نیست اِنت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ وہد ثابت کا کہ اسٹیبلشمنٹ چنچو غیر جانبدار بی۔ پیپلز پارٹی ءَ مدام لوٹی کہ گچین کاری وہد ءِ سرا بہ باں۔ سلیکٹڈ مزن وزیر تحریک عدم اعتماد ءِ وسیلہ ءَ لوگ ءَ دیم دئیگ بوتگ۔ ملک ءَ کست ءُ کینگ ءِ سیاست دیمروئی دئیگ بوگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز مشرف اے دزاں باز گہتر بوتگ۔ مارشل لا جنگ بی، پرویز مشرف ءِ اولی مارشل لا ءَ پد ایمرجنسی جنگ مزنیں گپے نہ اِنت۔ مشرف ءِ ہلاف ءَ آرٹیکل 6 کاروائی مہ بوتیں۔ سپریم کورٹ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ 10 جنوری ءَ کیس گوشداریت۔ چیف جسٹس عمر عطا بندیال بینچ ءِ سروکی ءَ کا۔ گوادر ءَ حق دو تحریک ءِ راہشونانی ایم پی او ءِ درچ ءَ دزگیری ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس محمد ہاشم خان کاکڑ اور جسٹس شوکت علی رخشانی ءِ آمید گس ءَ گوادر ءِ شہری نذیر احمد ءِ آئینی درخواست ءِ سرا کیس گوشدارگ۔ درخواست گزار ءِ وکیل رائب خان بلیدی ایڈووکیٹ ءَ گوشتگ کہ ڈپٹی کمشنر گوادر اور ڈپٹی کمشنر کیچ ءَ 3 ایم پی او ءِ ردا کارمرز کنگ بوتگ ءُ مردم غیر قانونی درچ ءَ دزگیر کنگ ءُ جیل ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ پنجگور ءَ گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ زمستان ءَ سارتی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ایل پی جی ءِ کارمرز کنگ ءَ لاچار اِنت، بلے ایل پی جی ءِ نہاد ہم آسمان ءِ سر اَنت کہ نیزگاریں مردم ایل پی جی ہم کارمرز کت نہ کناں۔ کوئٹہ ءَ درقانونی پارکنگ ءِ سبب ءَ شہر ءِ ٹریفک ءِ نظام درگون درگان اِنت۔ بازار ءُ نہادیانی دیم ءَ گاڑی ءُ موٹر سائیکل رد پارکنگ کنگ باں۔ چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءُ ٹریفک ہمینچو جام بیت کہ مہلوک پیدل ہم بازار ءَ شت نہ کناں۔ جعفر آباد ءَ ہم آرت ءِ تنگی گیش بوہان اِنت۔ ہمک روچ آرت ءِ نہادی گیش بوگ ءَ اِنت، اشی سبب ءَ مہلوک نوں دو وہد ءِ نان ءِ ہم محتاج اِنت۔ جعفر آباد ءَ ہوار آئی ءِ کش ءُ گوری دمگ ءَ گیس بیگواہ اِنت۔ کلات ءَ ترندیں سارتی ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی کنگ ءَ اَنت۔ زہرشانی کنوکاں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی تہا زالبول ہم مزنیں کساسے ہوار بوتگ ءُ زہرشانی ءِ سبب ءَ ٹریفک اثرمند بوتگ۔ کوئٹہ ءِ سول اسپتال ءِ پیرامیڈکس اسٹاف یک رندے پدا دگانی سرا در اتکگ ءُ زہرشانی درشان کنگ ءَ اِنت۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ مارا سدکی دئیگ بیت کہ شمئے لوٹ منگ باں، بلے سرکار مئے لوٹانی منگ ءَ تیار نہ اِنت۔ پاکستان ءِ آبادی تیزی ءَ گوں گیش بوان اِنت۔ پاکستان ءِ آبادی 1970 ءَ 59 ملین ءَ گیش بوتگ، 2021 ءَ 231 ملین بزاں کہ 23 کروڑ ءُ 10 لکھ سر بوتگ۔ آبادی ءِ تہا گیشیں کچ ورناہانی اِنت۔